السلام علیکم دوستو، امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ہوسو اور خیریت نال ہوسو۔ لاکھوں کروڑوں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر۔ میں وسیم لیاقت، ماڑا یوٹیوب چینل وسیم لیاقت ویلاگز اور فیس بک پیج وسیم لیاقت ویلاگز۔ مائی یوٹیوب فیملی، آج کی جو ویڈیو ہے، یہ ہے کہ روڈ میں ایکسیڈنٹ ہوا ہے، روڈ حادثہ ہوا ہے، اور وہ تھوڑا سا ویو کراؤں گا۔ اور جو بہن بھائی دیکھ رہے ہیں، تو آج کا جو روڈ ایکسیڈنٹ ہوا ہے، جس میں دو موٹر سائیکلاں نے سوار سن، وہ آئی رہے سے اور انہاں کی کار ایکسیڈنٹ ہویا اور ایک سائیڈ پر کار آئی رہی سی اور انہاں دوناں جڑا ایکسیڈنٹ ہویا، جس نے وچوں موٹر سائیکل سوار جڑے او روڈ تو بن نیچے چلے گئے اور جس نے جو موٹر سائیکل کافی سارا ڈیمیج ہوئی گیا اور دسنے کہ کافی سارے سیریس ہن اور ایک بندہ جڑا آ، او تے دسنے کہ سننے وچ آیا کہ فوت ہوئی گیا اور دوسرا جڑا آ، او دسنے کہ کافی سیریس ہے۔ تے آج نی جڑی ویڈیو ہے، او بھیناں بھراں کی جڑا ویو کراساں کہ آج نی جڑی ویڈیو ہے، او ہے کہ کار ایکسیڈنٹ اور موٹر سائیکل نا دوناں ایکسیڈنٹ ہویا۔ تے اے ایکسیڈنٹ کھیری بالا سچانی موڑ پر ہویا۔ اور او بھیناں بھراں کی شارٹ کٹ تھوڑا جہا ویو کراساں۔ تے اج جڑا آ اے واقعہ ہویا، تے جس نے وچوں ساڑی ویلیج نا ایک مڑا سی، اس نا او موٹر سائیکل سوار سی، اور اس نا دوسرا جڑا آ ڈرائیور دسنے گڈی نا فرار ہوئی گیا، اور لیکن کوئی پتہ نہیں کدھر گیا۔ تے اے بندہ دسنے کہ رٹے نا سی جڑا گڈی پر چلائی رہیا سی، تے اگے نسی گیا، فی الحال کوئی پتہ نہیں کدھر گیا۔